السلام عليكم ورحمة الله، أهلا وسهلا بكم ومرحبا بكم. في الفيديو هذا باش نصلحوا إكزرسيس على اللوند. أوكي، الإكزرسيس هذا تاع باكمات 2014. باهي نقراو لينونسيي تاع الإكزرسيس. يقول لنا هني كاتي لي بور انفيريور دون ريغليت فيرتيكال افلير اوروبو لا سيرفاس ليبر دين نابدو دين كيفونت. لا ريغليت اي انيمي دان موفمون ريكتيليني سينوزويدال بيربونديكيلير على لا سيرفاس دو لو. لو موفمون اي دي فريكونس ان ريغلابل اي دومبليتيد A. Deri de rectilinea paralel a la reglete se forme et se propage perpendiculairement à la reglete à la célérité V égale 0,4 mètre seconde moins 1. Donc, c'est la célérité de l'onde. Voilà. Bien, quand il y a dans la suite de l'exercice, on néglige tout type d'amortissement. La reglete étant placée à l'extrémité de la quiva onde, on suppose que le mouvement de la reglete débute à l'instant T égale à 0. Qui sera pris comme origine de temps. Pour une fréquence 1D, on a représenté sur la figure 5 deux crêtes et deux creux. Dans la figure 5, nous avons une réglette et un sens de propagation. Voilà. Bien, nous avons fait les questions. La question 1A, nous avons précisé en les justifiant si l'onde considérée est transversale ou longitudinale. Bien, donc nous avons fait premièrement A. دونك هني كي تحب نعرفو اسكو لوند ترانسفيرسال ولا لونجيتودينال. واضح. باهي باش نعرفو اسكو لوند ترانسفيرسال ولا لونجيتودينال تم حكايتين لازمنا نعرفو. أول حاجة هي الديريكسيون دو موفمون دي بوان ام دي ميلي دي بروباغاسيون. واضح، معناها لازمنا ناخذو ان بوان من ميلي دي بروباغاسيون ونشوفوا كي توصل لوند للبوان ام هذيك شنو هي الديريكسيون تاع الموفمون. واضح. باهي الحكايه الثانيه هي الديريكسيون دو بروباغاسيون دو لوند. دونك يلزمني نشوف لوند في اني ديريكسيون قاعده تسير لها البروباغاسيون. واضح. باهي إذا كان لقيت الديريكسيون دو موفمون بيربونديكيلير على الديريكسيون دو بروباغاسيون، دونك نكيتي لوند باش تكون ترانسفيرسال. واضح. اذا كان لقيت الديريكسيون دو موفمون دي بوان ام بيربونديكيلير على الديريكسيون دي بروباغاسيون دو لوند، دونك لوند راهي ترانسفيرسال. واضح. ب في الكاس الثاني اذا كان لقيت الديريكسيون دو موفمون كونفوندي à direction de propagation, donc une petite lente, mais je compte longitudinal. معناها إذا كان لقيت الديريكسيون تاع الموفمون دي بوان إم هي نفس الديريكسيون دو بروباغاسيون، دونك لوند باش تكون لونجيتيدينال. باهي، فور إكزومبل في الكام تاع السيرفاس دو لو، دونك السيرفاس دو لو على الأول باش تكون كيما هاك. واضح. باهي، إذا كان نعمل كرياسيون تاع أوند نيجاتيف، دونك السيرفاس نتاع المي باش يولي كيما هاك.
واضح. بين خرج الديركسيون تاع الموفمون، اذا كان ناخذ بوان ام هذه مثلا، دونك هذه ام بوان ام من ملييه تاع البروباغاسيون، كي عملنا كرياسيون تاع لوند، دونك لو بوان ام هذه اللي كانت هنيكاتي، دونك تولت هنا، واضح؟ دونك هذه الديركسيون تاع الموفمون، اوكي؟ دونك هذه الديركسيون تاع الموفمون. باهي، نخرج تو الديركسيون دو بروباغاسيون. لوند صارت لها كرياسيون هنيكاتي. واضح. بعد كي تصرفت لها البروباغاسيون للبوان ام الاخري، اوكي؟ دونك الديريكسيون دو بروباغاسيون هي الديريكسيون هذه، واضح. باهي، دونك اش عندنا هنيكاتي؟ لا ديريكسيون دو موفمون دي بوان ام دي ميليو دو بروباغاسيون perpendiculaire à la direction de propagation de l'onde. Madame Adna, donc direction de mouvement perpendiculaire à direction de propagation. Donc l'onde est transversale. Voilà. Donc il y a une réponse à la question A. B. Tu as d'autres ouvrir la question B. Puis question B, quelle est la distance entre les points A et B qui appartiennent à des crêtes consécutives représente l'une des caractéristiques de l'onde. Nommer cette caractéristique et donner sa définition. Onde à la surface de l'eau, donc la distance entre deux crêtes consécutives, ou elle, entre deux crêtes consécutives, est la longueur d'onde. Ok? Donc la distance entre deux crêtes consécutives ou elle deux crêtes consécutives, il y a une certaine distance, on dit que la longueur d'onde. Voilà. Donc on dit la distance entre A et B, il y a la longueur d'onde. Donc, pour réponse à B, باش نقولو la distance entre A et B est appelée longueur d'onde. Ce n'est longueur d'onde. Donc, le خطر بعد كده يحب الديفينيسيون. C'est la distance parcourue par l'onde pendant une période T. Voilà. Donc, il y a une distance de l'étimche à l'onde, une période T. Donc, il y a une réponse à la question B. On a d'autres ouvrir la question D. La question D, il y a la figure 6, donne à un instant T1 la coupe transversale de la surface de l'eau par un plan vertical perpendiculaire à la réglette et passant par O. Voilà. Donc, on a dit que tu as la coupe transversale de la surface heavy par un plan perpendiculaire à la réglette. OK? Donc, le plan, tu as dit que tu as la réglette. واضح كي نعمل كوب ترانسفيرسال هنيكاتي دونك باش تحصل على فيغير 6 اوكي في كيستيون ا قلنا ديتيرميني لي فالير دي لا لونغير دون لامدا لا فريكونس ان 2 اي دي لانستون تي 1 باهي خلينا اول حاجه نخرجوا اللامدا دونك هنيكاتي نعملوا ديزيام ا اول حاجه يحب اللونغير دون لامدا باهي اللامدا دونك سهله على الاخر هنيكاتي هي الديستانس هذي اوكي Donc, il y a une distance ma bien des maximum consécutifs ou elle ma bien des minimum consécutifs. La longueur d'onde lambda, donc, on est ici à 40 mm. Donc, lambda égale à 40 mm, donc 40
هو ديسيمتر هو متر واضح. بعد كده يحب الفريكانس اندو دونك يعني كده يحب الفريكانس اندو. كيفاش باش نخرجوا الاندو؟ عندنا السيليريتي سي والا نسمها زادة هي الفي دونك هي الفيتيس نتاع لون ايغال لا لونغير دوند لامدا على البريود تي اوكي دونك ايغال لامدا والفريكانس ان. بي الريلاسيون ما بين البريود تي والفريكانس ان دونك ديما تي لا بريود تي ايغال ان سر ان voilà. دونك يعني كي تعوضت الان سر تي بالان دونك الفريكانس ان ديما باش تكون ايغال لاستيليريتي سي على لونغير دوند لامدا دونك الان دو نيجاتيف باش تكون ايغال سي سر لامدا السيليريتي سي دونك هي 0.4 على لامدا اللي هي 40 وديس موان 3 ايغال 0.4 به دونك هذه باش نرجعها 0.4 وديس موان زا دونك ايغال نكيت نعمل سامبليفيكاسيون 10 هرتز اوكي انسر ديس موان زا دونك هي 10 به دونك هذه الفريكانس ان 2 اخر حاجه يحب لانستان تي 1 دونك نكيت باش نعملو لانستان تي 1 به اشعدنا احنا نيجاتيف اخر بوان وصلتها لوند هي البوان ام هذي اوكي هذه اخر بوان وصلتها لوند في لانستان تي 1 به لابتيس نتاع البوان ام هذي دونك هي اكس اف ايغال السيليريتي سي نتاع لوند ولانستان تي 1 اوكي ديما في ان انستان تي كالكونك اخر بوان توصلها لوند البوزيسيون تاعها دونك باش تكون هي الاكس اف ايغال السيليريتي سي نتاع لوند ولانستان هذيك واضح. دونك يعني كاتب باش نقولو لابسيس دي ديرني بوان اتان بار لوند à l'instant T1 et donc XF égale et c'est l'irrité C en talent pour l'instant T1 donc T1 parce qu'on égale la position XF à c'est l'irrité C donc l'XF n'est pas encore négatif voilà l'XF négatif parce qu'on égale 70 مليمتر واضح. دونك T1 نيجاتيف باش تكون ايغال XF دونك هي 70 وديس موان 3 على السيليريتي سي اللي هي 0.4 متر سكوند موان زان دونك ايغال B هذه دونك باش تولي سيت وديس موان 2 سير 4 ودي سمانزا واضح. ب 6 سيركاتر هذه باش تعطيني 1.75 دي سموندو على دي سمانزا دونك هذه باش تعطيني دي سمانزا اوكي دونك لانستان تي 1 باش تكون ايغال 0.175 سكوند واضح. دونك هذه لانستان تي 1 نتعداو تو للكيستيون بي. في question B, il est établir l'expression de l'élongation YODT du mouvement des points O. Donc, il est établi le mouvement par le point O. Voilà. B. Le YODT est égal à sinus de pi n de t plus P de O, il y a la phase initiale, ok? Quel que soit T, supérieur ou égal à 0. Voilà. B. Aidna l'A, donc, aidna l'A, il y a
égal à 2 mm, donc dire A. Donc D fois 10 moins 3 mètres. On a la fréquence 1, 2 égal à 10 Hz. La seule chose que nous devons sortir, donc il faut une initiale fait de O. OK? Donc la seule chose est inconnue. Mais comment est-ce que nous devons sortir la seule chose? Pour l'instant, T1, le Y O de T, est égal à A, qui est l'élongation maximale. Voilà. Donc nous devons faire le même chose. Le Y O T égal à T1 égal à A. Voilà. Il y a donc égal à A sinus depuis 1, 2 fois l'instant T1. Donc, on va mettre l'instant T1 plus de O. OK? Donc, il y a des choses qui sont négatives. OK? Il y a le point O. Donc, il y a le point O. Le point O fait l'instant T1. Donc, je vais être le maximum, معناها y o de t باش تكون ايغال ا 2. اوكي دونك هنا كي عندنا y o ا لانستان t ايغال ا 1 ايغال ا ا اللي هي ايغال زاد دونك ا سينيس دو بي ان دي فوا لانستان t 1 على خاطر ناخذها في لانستان t 1 بلس في دو او. اوكي دونك سينيس دو بي ان دي t 1 بلس في دو او égal à 1. Voilà. Nous avons une simplification. Donc, depuis N2 fois l'instant T1 plus phi de O, je suis congruent à pi sur 2 modulo de pi. Voilà. Donc, phi de O, je suis congruent pi sur 2 moins depi N2 à l'instant T1 modulo de pi. Voilà. Ben, nous avons tout le temps qu'on peut. Donc, je suis congruent pi sur 2 moins de pi. Nous avons la fréquence 1, 2, donc il y a 10. À l'instant T1, donc il y a 7 sur 4 fois 10 moins 1 modulo de pi. بيه نكتب باش نعملو simplification. دونك باش نحد 10 هذي ونحد 10 هذي كيف كيف دونك نجم نحد 2 هذي دونك فوعد 4 هني كتب باش يولي عندي 2. واضح. دونك باش يولي عندي كيما هكا كونغري بي سر 2 موان 7 بي سر 2 موديلو دي بي. دونك كونغري موان 6 بي sur 2 modulo de pi. Donc le phi de O est congru moins 3 pi modulo de pi. Il y a 9 donc pi modulo de pi. Voilà. À la خاطر donc نجم نزيد هنا 4 pi. OK. بما ان عندي congru de pi donc نجم نزيد moins 3 pi هذه نزيدها 4 pi. Donc باش تولي congru à pi modulo de pi. Donc, y o de t égale a sinus de pi n de t plus phi de o égale, donc a n'awadha de 2 fois 10 moins 3 sinus de pi fois n de, donc di b'statini 20 pi t plus phi de o, donc il y a pi. Donc, on a plus pi. Quel que soit t, supérieur ou égal à 0. Voilà. Donc, quelle est l'expression par y o de t? Ben, une question, donc, il y a question 3. Puis, question 3, à partir de n2, on fait varier la fréquence n jusqu'à atteindre la plus petite fréquence n3 pour laquelle les points A et B vibrent en opposition de phase. Déterminer la fréquence n3. Ben, donc, notre lota, on a la question 3. Pour la question 3, donc, il y a la plus petite fréquence en 3.
pour laquelle l'owl B donc vibre en opposition de face. بهي أول حاجة دونك عندنا إحنا الديستانس AB إيجال لامدا اللي هي إيجال 40 ودي سمون 3 متر واضح دونك هذه الديستانس ما بين لي بوان A و B بهي يعني كنتي تم حكاية مهمة يلزمنا نعرفها اللي ديما لي بوان فيبران أون بوزيسيون دو فاس sont équidistants de k plus 1,5 lambda. Ash معناها معناها ديما كذا اللي عندك دي بوان فيبرون اون بوزيسيون دو فاس الديستانس ما بيناتهم باش تكون يا اما لامدا سر 2 والا لامدا تيس لامدا سر 2 دونك نيجاتي كا باش تكون ايكال ا 1 والا دي لامدا تيس لامدا سر 2 دونك الديستانس ما بين لي دي بوان ديما باش تكون كيما هكا واضح كا بلس 1.5 لامدا به دونك جيست نحل الحكايه هذه دونك نيجاتي بما ان الاول بي فيبرا اون بوزيسيون دو فاس دونك الديستانس ا بي باش تكون ايكال كا بلس 1.5 لامدا بريم دونك ايغال ك بلس ان ديمي لامدا بريم دونك نجم نعوضها بالسيليريتي سي على الفريكونس ان واضح دونك الفريكونس ان باش تكون ايغال ك بلس ان ديمي سيليريتي سي على ديستانس ا بي اوكي باهي بما انه هو يحب لا بلي بتيت فريكونس دونك انا كي باش ناخذ كا ايغال زيرو بور كا ايغال زيرو دونك الفريكونس ان 3 باش تكون ايغال ان ديمي فوا سيريتي سي على ديستانس ا بي دونك ايغال 0.5 فوا دونك سيريتي سي هي 0.4 سير 40 ودي سمون 3 دونك الفريكونس ان 3 باش تكون ايغال 0.5 و 0.4 باهي كيف كيف هذه باش نرجعها 0.4 باش تقعد لي دي سمون زان واضح دونك باش تكون ايغال 0.5 سير دي سمون زان دونك الفريكونس 1 3 باش تكون ايغال 5 هرتز واضح دونك هذه لا بلي بيتيت فريكونس فور لاكيل الاول بي فيبر اون اوبوزيسيون دو فاز واضح دونك هذه كوريكسيون تاع ليكزارسيس ان شاء الله يكون كل شيء واضح اذا كان عندكم اي كيستيون ولا حكايه دونك نجم تخليها في كومنتير نكمل ان شاء الله في الفيديو الجاي